تاريخي گمنامي جي ور چڙهيل ديوار سنڌ رني ڪوٽ، سنڌ تاريخ کان اڳ توڙي تاريخ کان پوء جي دورن جي قديم بستين ۽ جڙيل قلعن ۾ نهايت شاهوڪار آهي. ان قديم ورثي ۾ رني ڪوٽ واري قلعي جو پڻ شمار ٿئي ٿو. قديم سنڌو تهذيب، تمدن، تاريخ ۽ شاندار ماضيء جي ورثي جو شاهد رني ڪوٽ وارو قلعو موجوده ضلعي ڄامشوري جي شهر سن کان 25 ڪلوميٽرن جي مفاصلي تي کيرٿر جابلو سلسلي جي ٽڪرين تي پنهنجي منفرد، حيرت انگيز، پر سحر ۽ طلسماتي طرز تعمير جي صورت ۾ اڄ به پنهنجي صفحه هستيء تي موجود آهي. قديم سنڌ جي شاهڪار تاريخي ورثي جي علامت ۽ سنڌ جي اتهاس جي عظمت جي اهڃاڻ رني ڪوٽ قلعي جي تعمير تي نظر وجهجي ٿي ته قديم سنڌين جي فن تعمير ۾ مهارت ۽ ڪاريگريء تي رشڪ ٿئي ٿو. ۽ فخر سان چوڻو ۽ مڃڻو پوي ٿو ته قديم سنڌ تعميراتي فن ۽ ڪاريگريء ۾ دنيا جي ٻين مهذب خطن کان ڪنهن به طرح پوئتي نه هئي، ڇو ته رني ڪوٽ دنيا جي ڪنهن عجوبي کان ڪنهن به ريت گهٽ ناهي. 32 ڪلوميٽرن جي پکيڙ ۾ جبلن تي ور وڪڙن سان تعمير ٿيل تاريخي گمناميء جي ور چڙهيل ديوار سنڌ جو طلسماتي ڏيک احساسن کي ڇيڙيندي هزارين سال اڳ اتهاس ننگر جو سير ڪرائي ٿي. جبل سان ور وڪڙ کائيندڙ قلعي جو نظارو نه صرف حيرت انگيز، دل لڀائيندڙ ۽ دلفريب لڳي ٿو پر قديم سنڌين جي مهارت جي ياد تازي ڪرائي ٿو. هن قلعي جي رٿا ڪندڙ ذهنن تي فخر ۽ ان رٿا جي تڪميل ڪندڙ هٿن کي چمڻ جو احساس شدت اختيار ڪري وڃي ٿو. هن قلعي کي چار دروازا آهن. اوڀر واري دروازي کي سن گيٽ چيو وڃي ٿو. سن گيٽ وٽ نئين جي ٻنهي ڪنارن وٽ برج يا مورچا جوڙيل آهن. قلعي ۾ داخل ٿيڻ سان کاٻي پاسي ڏکڻ کان وڏو دفاعي مورچو يا برج آهي ۽ ساڄي پاسي ڪجهه اوچائيء تي ٻه مورچا يا برج جوڙيل آهن. قلعي جي ڪنگرن سان هلڻ لا پيري پنڌ رستو فٽ پيري جڙيل آهي. ڪنگرن منجهان ٻاهر دشمن تي نظر رکڻ کان علاوه تير بازي ۽ بندوق بازيء لا ڳڙکيون پڻ جوڙيل آهن. کاٻي پاسي واري برج تائين ڏاڪڻن وسيلي پهچجي ٿو. ڪوٽ جي اندران ڏکڻ برج ڀرسان هيٺ گنبذ سان مقبري نما اڏاوت موجود آهي، جنهن لا مختلف ۽ متضاد رايا ملن ٿا. ڪن ان کي ٻڌ جي عبادتگاهه ڪوٺيو آهي ته ڪن محمد بن قاسم جي جوڙايل مسجد سمجهيو آهي. ته ڪن ان کي بارود خاني جو نالو ڏنو آهي. ڪي وري سمجهن ٿا ته دروازي وٽ مقبري نما اڏاوت ۽ ٽيڪسيلا ڀرسان غزنوين پاران جوڙايل مسجد ۾ تمام گهڻي هڪجهڙائي آهي، جنهن مسجد جو عرصو 1050 کان 1180 چيو وڃي ٿو. هي گنبذ نما عمارت جي مسند تصديق به تاريخدانن کي ئي ڪرڻي آهي. رني ڪوٽ هي اسان جو هزارين سال پراڻو قلعو آهي. جنهن جي لاء ڪا حتمي راء ته نٿي ڏئي سگهجي، جنهن جي لاء اهو نٿو چئي سگهجي ته هي 2000 سال يا 3000 سال يا 4000 سال پراڻو آهي، پر هزارين سال اسان يقينن چئي سگهون ٿا ته هي 2000 سال يا 3000 سال کان به قديم آهي. انهي جي لاء ريسرچ ٿيڻ کپي ۽ انهي جي لاء اسان ريسرچ شروع ڪرايون پيا. سن گيٽ کان داخل ٿيڻ کان پوء جيڪو رستو ميري ڪوٽ ڏانهن وڌي ٿو، سو به نئين رني يا رڻي جيان ور وڪڙ بڻجي وڃي ٿو. ٻه لفظ خاص آهن، نئين، روڻي، پوء ان ۾ ٻاهران قلعو اڏيل آهي ته اهي ٽي شيون ملي ڪري هن قلعي جو، هن جاء جو، هن ڪوٽ جو نالو آهي، نئين، روڻي، ڪوٽ. ان کي ئي عربن پنهنجي حساب ڪتاب ۾ لکيو نيرون ڪوٽ، نئه رون ڪوٽ. چوطرف ڪارن ۽ ڀورن سنگلاخ پهاڙن جي خوبصورت پهاڙن جي واديء منجهان ڪچي رستي تان گذرندي رستي ۾ سالن کان پيل نامڪمل پل به اچي ٿي، جنهن جي تڪميل سان ميري ڪوٽ ڏانهن ويندي مفاصلو به گهٽجي ويندو. رستي سان قديم قبرستان به آهن ته پٿرن سان جڙيل هڪ سادو دفاعي ڪوٽ به موجود آهي، جيڪو دشمن جو سن گيٽ کان قلعي اندر داخل ٿي وڃڻ کان پوء ميري ڪوٽ ڏانهن وڌڻ کان روڪڻ لا دفاعي طور هڪ ننڍي رڪاوٽ طور تعمير ٿيل نظر اچي ٿو. جيئن ئي ميري ڪوٽ ڏانهن مڙجي ٿو ته حسين واديء جي حسناڪي شروع ٿئي ٿي. ميري ڪوٽ آڏو سنڌ جي مختلف شهرن کان ايندڙ سياحن ۽ سير تفريح جي شوقينن جي چرپر قلعي جي رونقن ۾ اضافو ڪري ٿي. ميري ڪوٽ هڪ پهاڙي تي موجود آهي. چيرولي ۽ پٿرن سان اڏيل آهي. ميري ڪوٽ جي مک دروازي وٽان ٻه برج يا مورچا آهن. ٽيون مورچو مک دروازي جي سامهون اوڀر پاسي ڪنڊ وٽ اڏيل آهي. مک دروازي وارا مورچا ڪاٺ جي پل سان ڳنڍيل آهن. مک دروازي وٽ ٻنهي پاسي جارن جيان اڏاوت ٿيل آهي. انهن جي ونگن سان اڪر جو ڪم ٿيل آهي. انهي اڪر ۾ ڪنول ۽ سورج مکي جي گلن جي ڊزائينن سان گڏ مور به اڪريل آهي ته پنن جون خوبصورت ڊزائينون ۽ بهترين جاميٽريڪل ڊزائينون پڻ اڪريل آهن، جيڪي قلعي جي قديم اڏيندڙن جي تعميراتي فن ۾ مهارت سان گڏوگڏ آرٽ ۾ اڪابري جي نشاندهي ڪري ٿي. مور، سورج مکي ۽ ڪنول گل جي چٽسالي قلعي جي آڳاٽي قدامت تي روشني وجهي ٿي. ميري ڪوٽ جي مک دروازي وٽان ٻنهي پاسي ميري ڪوٽ تي چڙهڻ لا ڏاڪڻيون تعمير ٿيل آهن. ڏاڪڻين جي ونگن سان به اڪر يا چٽسالي جو ڪم ٿيل آهي. ميري ڪوٽ به فن تعمير جو نادر نمونو آهي. چيرولي ۽ پٿرن سان تعمير ٿيل ميري ڪوٽ اهڙو دفاعي ۽ رهائشي قلعو آهي، جنهن جي تعمير به فن تعمير جو اعليٰ نمونو آهي. ميري ڪوٽ سان مٿي هلڻ لا به پيادل رستو فٽ پيري آهي، جنهن سان هلندي جبلن ۽ نئين رني يا رڻيء جي خوبصورت ترين ماٿريء جو به نظارو پسي سگهجي ٿو. ميري اندر لانڍين جو منظر پڻ ڏسي سگهجي ٿو. ڪوٽ کي چوطرف ڪنگرا آهن. ڪنگرن واري ديوار ۾ تير بازي ۽ بندوق بازيء لا سوراخ جڙيل آهن. ميري ڪوٽ تي سياحن جي رش به ميري ڪوٽ جي سحر انگيز اڏاوت ڏسندي مسحور ۽ لطف اندوز ٿيندي نظر اچي ٿي. يهان پي هم لوگ آئي هين تقريبن ساڍي چار سو پانچ سو ڪلوميٽر سفر ڪر ڪي يه بهت هي اڇي پليس هي ٺيڪ هي اس ڪي ليي گورنمينٽ ڪو ٿوڙي اور امپروومينٽ ڪي ضرورت هي روڊ ڪي اور يهان پي ڪڇ رهني ڪي ليي گيسٽ هائوس وغيره هوني چاهيي تاڪه لوگ يهان پي اسٽي ڀي ڪر سڪين. فرسٽ ٽائيم آيا آهيون ڏاڍو سٺو لڳو پر ٿوري هتي آهن ته هتي سائن بورڊس هنيا وڃن ته ڪهڙي ڪهڙي جڳهه مشهور آهن هتي آيا آهيون ته ڪوئي سچ ماڻهو ڪونهي ڪنهن جو ته اسان کي ڪو انفارميشن ڏئي سگهي ڪوٽ گهميو وڃي ته تمام سٺو آهي دلڪش نظارا آهن هتي ۽ هن جهڙي جڳهه ڪٿي توهان کي سنڌ ۾ ٻئي هنڌ نه ملندي. ميري ڪوٽ کان شيرڳڙهه ڪوٽ، چوڦير، ٻين جبلن ۽ رڻي نئين جي سرسبز ماٿريء جا نظارا سياحن جو من موهي وجهن ٿا. ميري ڪوٽ ۾ اندر داخل ٿبو ته اول هڪ ڪشادو ايوان نظر اچي ٿو. ايوان جي اولهه پاسي اونهون کوهه موجود آهي، جنهن جي جڙاوت يا اڏاوت به ڏسڻ وٽان آهي. کوهه تڏهوڪي زماني ۾ پيئڻ جي پاڻي لا کوٽيو ويو هو، پر هاڻ منجهس پاڻي ناهي. ميري ڪوٽ اندر رهائشي لانڍيون جوڙيل آهن. لانڍيون ديوار ذريعي الڳ حصن ۾ ورهايل آهن. هڪ حصي ۾ تڏهوڪي ضلعي ڪائونسل دادو طرفان مرمت ڪيل هال آهي. ان هال جي ٻنهي پاسي آڳاٽيون لانڍيون پڻ جوڙيل آهن، جن لا چون ٿا ته رهائش ۽ طنبيلن وغيره طور استعمال م هيون. رني ڪوٽ هاڻ هن وقت جيڪا هن جي پوزيشن آهي ان ۾ ڪراچي کان وٺي سکر تائين سمورن ماڻهن لا هي پاسيبل ٿي پيو آهي ممڪن ٿي پيو آهي ته هو رني ڪوٽ تائين اچي سگهن هتي اچي سياحت ڪري سگهن هتان جون خوبصورت ٽڪريون هتان جا خوبصورت جبل هتي موجود ميري ڪوٽ شيرڳڙهه ۽ موهن گيٽ موهن قلعو ۽ شاهه پير گيٽ جيڪي آهن انهن کي هو پنهنجي اکين سان پسي ڏسي سگهن ٿا هن ۾ موجود خوبصورت چشما هن موجود حسين خوبصورت وادي اها پنهنجي اکين سان ڏسي سگهن ٿا. هي سنڌ جي اندر هڪ اهڙي هڪ اهڙو قومي ورثو آهي جنهن قومي ورثي جي ذريعي دنيا کي هڪڙو تمام وڏو پيغام اسين ڏئي سگهون ٿا ته سنڌ جي لکا سال ڪروڙا سال اڳ به هڪ اهڙي شيء ٺاهي سگهيا جيڪا شيء دنيا جي لاء هڪڙي عجوبي طور پيش ڪري سگهي ٿي. رني يا رڻي نئين ۾ 12 مهينا پاڻي وهندڙ آهي، جنهن تي رني ڪوٽ ۾ مقيم ماڻهو پوکي راهي به ڪن ٿا. رني نئين جو واهيء جي صورت ۾ وهي هلندڙ پاڻي نهايت شفاف ۽ هاضميدار آهي. پاڻي موهن دروازي ويجهو جابلو سلسلي مان ڦٽي نڪرندڙ پاڻيء جي چشمن منجهان وهي هلي ٿو. هڪ حسين چشمو پرين سان منسوب آهي، جنهن کي مقامي طور پرين جو تڙ ڪوٺيو وڃي ٿو. مقامي ماڻهن جو يقين آهي ته اڄ به پريون ان تڙ تي اچن ٿيون. پرين جي تڙ وٽ چشمن جو پاڻي آبشار جي صورت ۾ وهي ٿو. ٽي ننڍا آبشار آساني سان ڏسي سگهجن ٿا. پرين جي تڙ مٿان تمام اوچي جبل تي رني ڪوٽ جو هڪ دفاعي برج يا مورچو جوڙيل آهي، جيڪو اتر، اوڀر، اولهه ۽ ڏکڻ طرف دفاعي نگاهه رکڻ لا جوڙيل آهي. پرين جي تڙ واري ماڳ يا چشمي کان ٿورو اڳتي رني ڪوٽ جو اولهه وارو موهن نالي دروازو ۽ ڪوٽ آهي. موهن نالو به رني ڪوٽ جي قدامت جي نشاندهي ڪري ٿو ته رني ڪوٽ ڪلهوڙن يا ٽالپرن جي دور کان به آڳاٽو تعمير ٿيل آهي. ڇاڪاڻ ته موهن نالو اسلام کان اڳ واري دور کي ظاهر ڪري ٿو. موهن دروازي وٽ موهن نئين، رني نئين، سان مخاميل ٿئي ٿي ۽ رنيء جي وهڪري ۾ شامل ٿي وهندي وڃي سن دروازي کان ٻاهر نڪري ٿي. موهن ڪوٽ موهن دروازي جي ڏکڻ واري پاسي دروازي کان مٿي اوچيء ٽڪريء تي موجود آهي. مستطيل شڪل جو موهن قلعو به طرز تعمير جو شاهڪار نمونو آهي. موهن ڪوٽ کي به سر ڪرڻ لا ڏاڪڻيون آهن. موهن ڪوٽ کي ٻاهران اولهه پاسي ٻه دفاعي برج يا مورچا آهن جتان موهن لنگهه ۽ اولهه طرف علائقي تي چڱي طرح نظر رکي يا ڏسي سگهي ٿو. زبون حال موهن قلعو شاندار ماضيء جي ساک ڀري ٿو. آمري دروازي واري پاسي نهايت اوچي پهاڙ تي شيرڳڙهه جو قلعو ڪر کنيو بيٺو آهي. چون ٿا ته هن ڪوٽ ۾ شينهن يا شير رهندا هئا، تڏهن شيرڳڙهه سڏيو ويو. اهو به ممڪن آهي ته هن ڪوٽ کي سر ڪرڻ يا فتح ڪرڻ لا شينهن جهڙي بهادري ۽ طاقت گهربل هئي، تڏهن شيرڳڙهه سڏيو ويو. شيرڳڙهه تان نگاهه ڦيرائجي ٿي ته ميري ڪوٽ سميت رني ڪوٽ اندر سموري ماٿريء تي نگاهه پوي ٿي ته ٻاهر به پري تائين پهاڙي علائقو اک ۾ اچي وڃي ٿو. شيرڳڙهه تي پهچڻ لا رستو ڏاڍو ڏکيو آهي. لڳي ٿو ته شيرڳڙهه ڪوٽ دفاعي طور فتح يا شڪست لا آخري ڪوٽ ۽ مورچو هو. شيرڳڙهه به لڳ ڀڳ مستطيل شڪل ۾ موهن قلعي جيان تعمير ٿيل آهي، پر شيرڳڙهه کي چئني ڪنڊن وٽ برج يا مورچا آهن. شيرڳڙهه جي تعمير جو نمونو ميري ڪوٽ سان ملندڙ جلندڙ آهي. دفاعي ديوارن سان ڪنگرا جڙيل آهن ۽ دفاعي ديوار سان هلڻ لا پيادل رستو فٽ بيري به استعمال ٿيل آهي. شيرڳڙهه ڪوٽ کي ڏاڪڻيون به آهن. زبون حالي جو شڪار هي ڪوٽ اڏاوتي طرز جو بهترين مثال آهي. رني ڪوٽ نهايت قديم اهو ساساني ۽ ايراني دور جي سنڌي اڏاوتن جي ماهرن ماڻهن جو ٺهيل آهي. هتي ان حوالي سان هڪڙي ڳالهه مان ضرور ڪندس ته رني ڪوٽ جي جيڪا تصديق شد تاريخ يا تحقيق تڏهن ٿي سگهي ٿي جڏهن ان جي ڪنهن تمام قديم حصي مان تعميرات مان هڪڙي ڪاربونڪ ٽيسٽ جنهن کي اسين ريڊيو ڪاربان ٽيسٽ به چئون. سنڌ جي عظيم ديوار سمجهيو ويندڙ رني ڪوٽ قلعو ڇو تعمير ڪيو ويو، اهو ته سمجهه ۾ اچي ٿو، پر دنيا جو هي عجوبو ڪڏهن ۽ ڪنهن جوڙيو، اهو ڳجهه اڃا تائين نه ڳوليو ويو آهي. سائنسي دور ۾ ڳجهه ڳولڻ بجاء ڳجهه جي ڳنڍ کي اڃا به چيڙهو بڻايو ويو آهي، جيترا محقق اوترائي اختلافي رايا. تاريخي طور گمناميء جي ور چڙهيل ديوار سنڌ تاريخ جي صفحن تي اچڻ گهرجي، نه ته تاريخ ڪڏهن معاف نه ڪندي. ڇاڪاڻ ته هر قوم پنهنجي حال ۽ ماضيء جي شاندار تهذيب، تمدن ۽ ثقافتي ورثي جي پيش نظر مهذب سمجهي ويندي آهي. اڄوڪي سائنسي دور ۾ جتي 40,000 سال اڳ جي آثار جي عمر ڪٿي سگهجي ٿي، اتي ٻه اڍائي هزار سال قديم رني ڪوٽ جي قلعي جي ڄمار يا دور ڪيئن نه ٿو ڪٿي سگهجي؟ جيڪڏهن شاهه پير دروازي کان قديم اڏاوت منجهان ڪوئلي يا چارڪول جا نمونا وٺي ريڊيو ڪاربان ٽيسٽ ڪرائي وڃي ته تاريخي طور تي گمناميء جي ور چڙهيل سنڌ جي عظيم ديوار پنهنجي قدامت کي رسي تاريخي طور نروار ٿي ويندي.